16 عیب ماشین در 60 ثانیه. اگر این خراب بشه دور موتور بالای 3000 تا نمیره. اگر هر کدوم از اینا خراب بشه ماشین گاز نمیخوره. اگر این خراب بشه ماشین استارت میخوره ولی روشن نمیشه. اگر این خراب بشه ماشین تک کار میکنه. اگر اینها شره داشته باشه ماشین دود سیاه میکنه. اگر این خراب بشه اول گاز دادن ماشین کپ میکنه. اگر این خراب بشه در دور موتور پایین ماشین نوسان داره. اگر این خراب بشه توی دور آرام ماشین ریپ میزنه. اگر این خراب بشه اول روشن شدن و در زمان سرد بودن ماشین خامسوزی داره. اگر این خراب بشه اطراف ماشین بوی بنزین احساس میکنی. اگر این خراب بشه صدای پمپ بنزین رو نمیشنوی. اگر این خراب بشه وقتی فرمون رو میچرخونی افت دور داری. اگر این خراب بشه فن ماشین یکسره کار میکنه. اگر این خراب بشه زمانی که توی چاله میفتی ماشین خاموش میشه. اگر این خراب بشه توی شتابگیری ماشین کپ میکنه. اگر این نیم سوز شده باشه ماشین زیر بار نمیره و دیر روشن میشه.